جنہیں دوستاں کوں ایندے ناں دا پتہ ہے تاں میکوں کمنٹ اچ ݙسن چا، جنہیں دوستاں کوں پتہ کائنی تاں میں ول تقریباً ویڈیو دی اینڈ اچ ایں چیز دا تہاکوں ناں ݙسیساں بھئی کیڑھی شے ہے۔ ویڈیو دی اینڈ اچ ݙسیساں ایندا ناں۔ جنہاں کوں پتہ ہے او میکوں کمنٹ ݙسا ݙیون۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ایکوں لائک تے شیئر ضرور کریسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہیوے، او ساݙے چینل کوں سبسکرائب کر کے نوال کرنے ویڈیو شروع۔ ملک صاحب پریشان کیوں ہیوے؟ نہ، نہ۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ دعا، توں سݨا۔ ٹھیک، الحمدللہ۔ چوکھی راڑ والی بچدی ہے۔ بس کرنٹ آوے تے پچھدے ہیں ایندے کنے۔ اچھا۔ جی۔ کیڑھے ویلے تے تقریباً آئے وے؟ اے بس ہݨ آئے۔ اچھا۔ راڑ تقریباً چوکھی ہے؟ راڑ ہے 30، 35 ویگھے۔ 30، 35 ویگھے؟ جی، جی۔ چلو، ویور کوں ہتھ لا چا۔ ویور، اے میرا چھوٹا چھوٹا مسات ہی، پیارا مسات ہے، مطلب اساں ݙوہیں مسات ہیں۔ تے ول تہاکوں آن ݙکھینے، مطلب اپݨی راڑ دی اساں ویڈیو، تے ول ساݙے نال نال رہسو۔ اے مارکا جنریٹر والی ٹینکی وے، کون بھریندا پئے، بھر کے تے ولا چلیسی، ولا ݙکھینے تہاکوں۔ تیز بھریندی پئی۔ جی، جی، تیز بھریندی پئی ہے۔ مسئلہ کائے نہیں ملک صاحب۔ اڄ تیکوں نال کھڑا کے ویڈیو دا سٹارٹ کریساں۔ صحیح ہے۔ اے مارکا اتھاں اگر ساری ساݙی اپݨی راڑ ہے، مطلب میݙی تاں نہیں، تے اے ماموں ہونیں دی، ماموں اشفاق بگو کونسلر، اے انہیں دی ساری زمین ہے۔ تے ٹینکی والا ویندا پئے اڳوں، والا سپرے ہݨ کریندے۔ ݙیہدے پئے، اے مطلب ساری ماموں ہونیں دی وے زمین۔ اے کھڑو تاں سہی میاں، میکوں تاں آوݨ ݙیو۔ جی؟ آ وینے، آ وینے، کھڑو تاں سہی 2 منٹ۔ ویور، راڑ ماشاءاللہ ݙیکھو میݙے ماموں دی۔ کجھ کائنی، کجھ کائنی۔ اے مارکا ایویں جنریٹر والی مشین، سپرے والی کریندا ودے۔ ملک صاحب، اجازت ہے؟ آؤ سر، آؤ۔ ونڄݨ دی، ونڄݨ دی۔ ونڄ سڳدے۔ ݙیہدے پئے وے مارکا ایں بلاں کوں ایندے تقریباً، کم از کم تقریباً 40 توں 50 پیر ہوسی ایندا ٹرݨ والا۔ ݙیہدے پئے وے۔ اساں ایکوں اپݨی زبان اچ سݙینے آں کن کوئل۔ ایندے ݙوہیں پاسے منہ ہن، پچھلے پاسے منہ ہے، اڳلے پاسے وی منہ ہے۔ ݙیہدے پئے وے، اساں ایکوں اپݨی زبان اچ سݙینے آں کن کوئل۔ تساں اپݨی زبان اچ کیا سݙیندے ہو، میکوں کمنٹ ضرور ݙسیسو۔ اتھائیں کر کرینے ویڈیو دا اینڈ، ولا انشاءاللہ ملسوں سویرے والی ویڈیو اچ۔ فی الحال خدا حافظ۔